روزه طبعا مثل دیگه عملها چی دارد یعنی شروط دارد. نام برای که قبول شدن روزه باید که چی استیفای شروط هر چیزی چی میگیم یعنی استیفای شروط میگیم و چی انتفاع الموانع هر چیزنده چی یعنی شروطیو یعنی چی موانع اشیاء یعنی برای که فرض شوی روزه شرط ها دارد. یکم شرط روزه چی بوده است؟ الاسلام. یکم شرط روزه چی بوده است؟ یعنی الاسلام. نام اسلام یعنی الله سبحانه و تعالی روزه از غیر مسلمان چی قبول نمیکنه. نام برای که روزه قبول شدن باید که چی باشد یعنی اسلام باشد. آدم چی باشد یعنی مسلمان باشد. آدم چی باشد گفتم یعنی مسلمان باشد آدم. ها دلیل این چیز به قول الله سبحانه و تعالی وما منع ان تقبل منهم نفقاتهم الا انهم كفروا بالله وبرسوله. نام یعنی همینای نفقه هاشون قبول نشد. صدقه و نفقه هاشون قبول نشد برای چی؟ برای که وایها چی شرط اسلام نداشته بودن. نام شرط اسلام که نبود یعنی چی همین به یعنی صدقه چی یعنی عملی چی میشد یعنی عبادت های چی میشد یعنی متعدی. عبادت های چی میشد یعنی عبادت های متعدی میشد. نام عبادت های چی میشد یعنی متعدی. اگر عبادت متعدی قبول نشود عبادت لازم این باب اولا عبادت دو خیلی کم خننه متعدی ای لازمه. متعدی یعنی فایدهش خودت به دیگر کاتو میگذرد. صدقه هم خودت به فایدهش هم دیگر ها به فایدهش میخننه لیکن به خلاف عبادت لازم فقط خودت به. نام یعنی اذا عبادت متعدی لا شک بهتر. صدقه اگر قبول نشود روزه از باب اولا چه قبول نمیشود. یعنی روزه قبول شوی یکم شرطش چی بوده است؟ اسلام بوده است. روزه قبول شوی یکم شرطش چی گفتم یعنی اسلام بوده است. یکم قبول یعنی چی گفتم یعنی اسلام بوده است. طبعا یعنی اینجا این نام این دلالت میکنه که كذلك مثلا چی الكفار مخاطبون بماذا بالفروع. یعنی دلالت نمیکنه که این کفار لا نام لیسوا بالمخاطبین بماذا بالفروع. نه کافرها با وجودی که وای عملاشون قبول نمیشه لیکن چیان مخاطبن وای یعنی معناش روز قیامت انده خیلی که یعنی نام همین شرکاشون و کفراشون و كذلك همین عبادت‌های ترک کردنشون چی میشن یعنی گرفتار میشن یعنی عذاب داده میشن. دلیل قول الله سبحانه و تعالی وقتی که میپرسن ما سلککم فی سقر قالوا لم نكن نعم لم نكن من المصلين ولم نكن نطعم المسكين وكنا نخوض مع القائدين وكنا نكذب بيوم الدين. دیدید ایدان چی میشد یعنی همینای وقتی که پرسیدن که شما چی دوزخ به در آورد ایها چی میگن یعنی ما نماز نمیخوندیم اطعام یعنی مسکین ها به چی طعام نمیدادیم. مسکین ها به چی طعام نمیدادیم. مسکین ها به چی طعام نمیدادیم. ایدان به همین وجود کتی یعنی چی شد یعنی عمل وایها یعنی نام ترک عمل به چی عذاب داده میشن. ایدان یکم شرط چی بوده اسلام بوده. و دویم شرط چی میگیم یعنی دویم التکلیف. نعم یعنی باید که یعنی صائم از اهل مکلف باشد. مکلف که گفتیم این به چی میدارد؟ دو چیز میدارد. یعنی چی باشد یعنی البالغ و العاقل. البالغ و چی باشد یعنی گفتیم العاقل باشد. البالغ و العاقل باشد. نعم یعنی بالغ برای که مثلا روزه رمضان شود یا چی میشد باید که چی شود یعنی گفتیم بالغ باشد. برای که رسول صلی الله علیه و آله و سلم چی میگوید؟ نعم إن رفع القلم عن ثلاثة عن المجنون حتى يفيق وعن الصبي حتى يحتلم وعن النائم حتى يستيقظ. إذن يعني على من چیز يعني چی باید عاقل گفتیم ها یکم چی گفتیم عاقل گفتیم ها عاقل يعني عاقل دلیل على من يعني چی باید رفع القلم عن ثلاثة عن المجنون حتى يفيق. إذا مجنون آدمی که عقل ندارد و عبادتش چه قبول نمیشه. باید چه گفتیم یعنی عبادتش چی قبول نمیشه. برای قبول شدن چی باشد یعنی باید که چی باشد گفتیم یعنی عاقل باشد یعنی ها. و تکلیف به كذلك یعنی نعم تکلیف به نعم چی میدارد گفتیم یعنی عاقل و بالغ. همین حدیث نعم وعن الصبي حتى يبلغ یعنی باید که چی باشد یعنی کودک عملش قبول نمیشه حتی که چی بلاغت برسد. حتی چی باشد یعنی بلاغت برسیده باشد. حتی چی باشد یعنی بلاغت برسیده باشد. فهمید؟ حتی چی باشد یعنی گفتیم بلاغت برسیده باشد. طبعا یعنی اینجا کودک یعنی اینجا مثلا چی گفتیم یعنی شرط یعنی فرض نیوایبه. اما مثلا ابواب استحباب ابواب تعلیم دارد هیچ گپ نه.
ما في مشكلة اینجا فهمیدید؟ همین سیم شرط چیش؟ القدره. چی بود است یعنی؟ القدره. چی بود است یعنی؟ القدره. سیم یعنی چی؟ شرطش چی بود است یعنی گفتیم القدره یعنی عاجز ها؟ عاجز لا یصوم. عاجز بوده اینجا کیه در نظر داریم؟ کسل، بیمار، مریض ها؟ یعنی مریض یعنی چی بشد یعنی باید روزه شرط نه. طبعا اینجا در وقتی که درباره مریض گپ زدیم مریض العجز الى قسمين. نعم العجز ينقسم الى قسمين. العجز نعم الطارئ والعجز نعم الاصلي. العجز على قسمين العجز الاصلي والعجز الطارئ. فهمتید؟ هر دوشم یعنی چی تو بشه دینا؟ هر دوشم کسلی تو بشه. هر دوشم چی تو بشه یعنی بیماری تو بشه. العجز الاصلی یعنی ویا اصلش یعنی چی؟ بیمار. یعنی آدمی موسفید شدگی، کلان شدگی، خلاص اوای دیگه چی نه؟ فهمیدید؟ اما العجز الطارئ گفته چه میگه یعنی خودش صحیح بود، سلیم بود، کسل شده مون. فهمیدید؟ کسل طارئ کسل نه کسل شده یعنی. فهمیدید؟ انا اکنون كسل بيمر مثلا من أين له علم؟ من أين يدري أنه عاجز أو ليس بعاجز؟ نعم الطريق إلى معرفة العجز نعم طريقان. الطريق الأول الحس والثاني الخبر. يعني يعرف عجزه بالحس وإما بماذا؟ بالخبر. يعني همه عاجز بدن كسل بدنيش إما بحس میدونن و إما بچه؟ بخبر. چی گفته ایگا؟ چی؟ از کجا میاد به حس؟ یعنی خودش حس میکند، میگوید که خلاص من به چه همین کسلی روزه داشته نمیتونم به کسلی. معده درد میکند، شکم درد میکند، یعنی بیمارم که نمیتونم روزه داشته، به حس خودش میدونه. یک کمک. دویمش به خبر یعنی وای بچه میتیان یعنی معناش خبر میتیان. که خبر میتیان؟ اهل اختصاص طبیب ها خبر میتیان که میگون که تو چی روزه داشته نمیتونی، یعنی روزه تو به ضرر شه. فهمیدید؟ اینجا یعنی اهل اختصاص که گفتیم یعنی شرط نه که وای اهل اختصاص یعنی طبیب مسلمان باشد، حتی غیر مسلمان باشد که قولش چی ما قبول میکنیم. اهم بشه از اهل چی باشد یعنی اختصاص باشد، یعنی همین چی باشد یعنی اهل ساحه خود باشد، یعنی وراج یعنی دکتری چی باشد یعنی ماهر باشد، قولش قبول میکنیم. فهمیدید؟ همین به رسول صلی الله علیه و آله و سلم وقتی که عثمان ابن ابی العاص کسل شد چی گفت؟ ادعو له الحارث ابن کلده. و حارث ابن کلده کانه مشرک بود، با وجود همین دعوت کردن اومده تباب کرد که عثمان. و كذلك نعم رسول صلی الله علیه و سلم یعنی چی؟ یاردم طلبید از کافر دیگه حالت انده حالت ریحلان حجرانده که بود یعنی عبدالله ابن اریقط دیلی یعنی چی یاردم طلبید که یعنی راه نشون داده، یعنی چی بود؟ عدال شد راه نشان دهنده که بود یعنی عبدالله ابن اریقط بود. فهمید؟ برای همین اینجا چی باید قول مثلا دکتر یعنی طبیب کی باشد مثلا قولش ما چی میگرده بیننده. اکنون وقتی که گفتیم همین بیماری نام همین چیزا گفتیم یعنی مادر بیماری گفتیم المرض یعنی مطلقش نه. فهمید؟ مرض یعنی یک چند قسم شد. یکم قسم مرض بیماری با وای چی روزه داشتن حرام، روزه داشتن ممکن ناممکن نگفته و حرام روزه داشتن با وای چی وای قسم روزه. وای کدوم چیز؟ کسلیه که نام کسلیه که اگر روزه داری وای تو چی بکرد؟ کسلیت سخت میکرد یا که هلاک میکنونه ده. یعنی وقتش بهم تبلیت که هم داری تا نخوری، یعنی باید که مثلا پیشینی به عصبه باید که داری خوری، نخوری چی میشه؟ هلاک میکنه ده. این حالت اند روزه داشتن حرام. دلیل قول الله سبحانه و تعالی لا تقتلوا انفسکم. یعنی خداتون چی نکشید، خداتون چی نکشید، یعنی خداتون نکشید. نعم يعني أكاد ميتود كي جواب ما قال كيف تستدل بهذه الآية؟ نعم والآية تدل على قتل النفس. يعني لا الصحابة فهموا نعم فهموا من الآية الإضرار بالنفس، الإضرار بماذا؟ بالنفس. إذن
همین oyatga Amr ibn al-As roziyallohu ta'ala anhu istidlol qildi. Vaqtdagi Rasululloh sallallohu alayhi vasallam Amr safar ba nam fristoda bud safaranda chishid ba amroyi ashobashga bud junub shud. Junub shabaki junub bomdod vaqtdagi mehidan aku junub oyatga chiqib kunat. G'usl kunat, obozi kunat, lekin havo xunuk. Ob xunuk. Fahmidki Amr hozir agar obozi kunam chi in ob havo halok mekunat, ne qishadimi? Chikoq kard raftu tayammum kard. Chikoq kard tayammum kard. Vaqtdagi Madina ba gashta omada Rasul sallallohu alayhi va alihi va sallam gufki chiqel. Sallayta bi ashabika va anta junub. Ya'ni imom shunda xuddi tu holati junubanda, buat Amr baymin oyatda istidlol ya Rasululloh nam qad qala Allohu azza va jalla la taqtulu anfusakum. Fadahika Rasululloh sallallohu alayhi vasallam. Ya Rasululloh Alloh taolo gufki la taqtulu anfusakum, ya'ni nafsotuna nakushit. Nafsotuna chi nakushit. Rasul sallallohu alayhi vasallam khandi. Idan ya'ni iqror qil. Habiba ya'ni har kasaliyaki, ya'ni odam ham halok va mebarat va yoki roza doshdan chi bidas ya'ni mumkin nabuda. Fahmdingmi, fahmdingmi? Nam in holatlar mumkin. Duyim kasaliyaki ya'ni chivay, kasaliyaki ya'ni chivay va roza doshdan ba vujudi va chi beshadi ya'ni makruh meshad. Va chi beshadi ya'ni makruh ya'ni kasaliyaki odam chi nami halok nami kunadi lekin zarar merasonad va yanda behtari ish roza nadoshdan. Ammo seyim kasaliyaki kasal odam lekin va roza ba hech qil daxli ishlaydi. Ya'ni masalan dandon dard kard, ya'ni odam dastishi dard mekunad, sar kamtar dard mekunad, ya'ni hech qil joyi ishkol net ya'ni hech qil injanda chiguftem ya'ni mushkila ne? Inanda roza doshdan megir ya'ni. Fahmded? Alamin. Alakunun guftem ki ya'ni chivay roza ki nam akun ro'zasha masalan ojiz chi guftem ya'ni ro'za nima dorad, ha? Ojiz chi bidat ya'ni ro'za nima dorad? Qudrat chi bidat ya'ni yaki az shuruti chi guftem, yaki az shuruti nam ro'za qudra shuruti chi guftem ya'ni ro'za guftem. Anakunun hamis soim shikor mekunad ya'ni qazo mekunad yoki it'om mekunad. Nam shikor mekunad. Alamjanda avvali bahs megarim ya'ni kasaliya du ba taqsim kare. Kasali du xil guftem. Kasali asli hayu va kasali tori hay. Kasali asli ya'ni guftem ki ya'ni nam al-ajzu al-asli guftem. Al-ajzu al-asli va al-ajzu at-tori. Agar hami bemori asli bo'lsa, ya'ni xolos vay bemoriga ki vay ba davo nest. Nam davo nest. Ya'ni odami musafet xolos vay ba guftanki diga tu oxir umrata roza doshdan nametuni. Fahmded? Ana in holatanda in chi roza namedorat har roza xurdagi ba chi mekunad ya'ni chikor mekunad guftem ya'ni it'om mekunad ya'ni yak miskin ba taom metiyat yak miskin ba chi mekunad ya'ni taom metiyat همین چی میشد کفایگی میکند یک مسکین به طعام که داد چی میشد کفایگی میکند انا کنون مسکین به طعام دادن دو خیل میشد یک کم خیلش چی وای هر روزی خوردگیشه یک مسکین به طعام میتید یک بار شکمش سیر میکنند یک بار چی میکند یعنی شکمش سیر میکنند و یا که مثلا دویم طریقش چی میکند یعنی خوراک میتید یعنی همین چیزی که میرسیدگی یعنی گوشت تو یک چیزای اواره میتید یعنی تو که وای خورد یعنی از طعام باشد نصف ساعت اگر بر باشد مد اما کسلیه که دویمش کسلی طاری باشد بیانده چای نه انتظار میشد حتی که مثلا چی شود یعنی حتی که شود صحیح شود صحیح که شد سلامت که شد انا مننده چی کار میکند یعنی نم قضا میکند روزش چی قضا میکند نه این چندم شرط ما بود سیون و یا که چهارم اگر بالغ عاقل دوی سه کنه این چهار میشد پنجم شرط ما یا چهارم یا پنجم چی ویت گفتن گرید نام الاقامه یعنی نام باید که چی باشد مقیم باشد مقیم برای که الله سبحانه و تعالی چی گفت و من کان مریضا او علی سفر فعده من اذا مسافر باید چی باید فرض نه روزه داشتن مسافر و فرض نه نام مسافر و چی باید فرض نه برای همین فرض برای کی میشه برای مقیم اما مسافر یعنی مسافر گفتیم باید که روزه دارد یا ندارد این مبحث حال میبیاد به تفصیل میگیریم وقت چنده یعنی حال مسافر به یعنی روزه گرفتن بهتر یا که روزه خوردن بهتر این حال مبحث خودجو میگیریم که البته اهم میشه مشقت نباشد روزه گیر لیکن دیدی که مشقت میشه روزه نگیر برای که الله تعالی چه گفت یرید الله بكم اليسر ولا يريد بكم
العسرة. أنا من شاهد مشهد يعني فهمت؟ نعم يعني إيش بدأ يعني إقامة وكذلك أكاس جوش تقدم جاتوش نية أتش بدأ يعني النية بدأ. نعم صنع إمام رحمه الله إمام ابن عبد الهادي رحمه الله كتاب الصيام عنده بحديث أبو هريرة سركز ميقول كي قال رسول الله صلى الله عليه وسلم لا تقدم رمضان بصوم يوم ولا يومين إلا رجل كان يصوم صوما فليصومه متفق عليه إلا رسول مسلم. إذن إن حديث إن باب بيجيم يعني شوي دخول رمضان رمضان در اومدگیش ما اکجا میدونیم رمضان اکجا میدونیم ما ها رمضان در اومد نه در اومد اکجا میدونیم ها اکجا میدونیم یعنی نعم المهم یکم راه دونستگی ما بچی به رؤیا صوموا لرؤيته و افطروا لرؤيته. همین ماه دیده میفهمیم که ماه رمضان در اومد یا نه در اومد. این یکم راهش فهمید؟ این چی؟ یکم راهش. دویم راهش به چی گفتیم یعنی؟ به اکمال العده. فهمید؟ یعنی این حدیث لا تقدموا یعنی لا تتقدموا رمضان بصوم يوم ولا يومين الا رجل كان. یعنی این حدیث ها همش دلالت میکند که قول جمهور به یعنی این جنده امام رحمه الله نعم حنابله به رد کرده است. حاضر نعم یکم حالت ماه دیدیم اینجا اشکال نیست. چهار مذهب میاد که اختلاف نه ماه که نمید چی شود یعنی ماه که دیدیم ها رمضان در اومد این به چی هیچ خلاف نیست. فهمیدید یا نفهمیدید؟ این به خلاف نیست. دویم حالت نم ماه دیده نشد ندیدیم. علم ندیدن ما دو به تقسیم میشد. یکم حالت ما نم ما یعنی چی میشد یعنی صح یعنی هوا غیر نم غمام القطر غمام یعنی هوا ابر شنگ هوا تازه هوا چی گفتم هوا تازه هوا دیده میشه. هوا چی میشه یعنی دیده میشه. لیکن ما ماه ندیدیم. نعم این انده هم اختلاف نه که بین اهل علم چیکار میکنه ایننده شعبان 30 میشه. شعبان چی میشه یعنی 30 کامل میشه. اینجا هم اختلاف نه. فهمیدید یا نفهمیدید؟ انا کن سیم حالت این حالت اشکال میشد که هوا غمه هوا چوای ابر یا چنگ یعنی ماه ممکن های دیده نمیتونه ما دیده چه نمیتونه. حالا اینجا هم خلاف شد. حنابله جمهور گفتن که چیکار میکنیم اینندم شعبان کامل میکنیم شعبان 30 روز میشه. لیکن بس حنابله گفتن که نه شعبان چی میشد 29 میشد. شعبان چی میشد یعنی 29 میشد. ابواب احتیاط گرفتن و دلیلشون عجیب از عجایب استدلال استنباط همین که همین حدیث اذا رأيتم فصوموا نعم و اذا رأيتم فافطروا فإن غم عليكم فاقدروا له نعم فاقدروا
گفتن که فقدرو یا معناش گفتن ای ضیقو. فهمیدید؟ ضیقو گفتن. نم فقدرو له یعنی معناش چی گفتن؟ یعنی فضیقو شعبانه. اگر شعبان ضیق معناش چی؟ تان کنیم چند میشد یعنی؟ فهمیدید یا نفهمیدید؟ فهمیدید استدلالشون که کجا؟ ها؟ ومن قدر عليه رزقه فلينفق مما آتاه الله. نعم من قدر عليه رزقه أي من ضيق عليه رزقه. ها؟ فهمتید؟ اذا چی میشد یعنی گفتن؟ معنای قدرو معناش چی گفتن؟ یعنی ضیقو گفتن. از معنای چی میشد گفتن؟ یعنی تضییق گفتن. ضیق گفتن. فهمتید؟ لیکن استدلالشون چی خطا؟ برای آنکه فقدروی معناش اینجا چی وای؟ معنای یعنی چی میشد؟ یعنی معنای دیگر روایت ها بیان کرد. نعم روایت مسلمانگی گفت که فین غمی علیکم فقدروا له 30. فهمید؟ نه یعنی این روایت بیان کرد که قولتون خطا. فین غم علیکم فاکملوا العده 30. فین غب علیکم فاکملوا العده شعبان 30. این روایت ها همش واضح که وضوح الشمس که یعنی چوار رد که به حنابلة بمیشد که قول شما استدلالتون خطا. استدلالتون چه خطا؟ یعنی معنای چی فقدرو اینجا معناش چی میشد؟ یعنی معناش کامل کنیتون، یعنی شعبان عده کامل کنیتون. عده چی؟ یعنی عده شعبان، یعنی روزهای شعبان، یعنی برای که ما به ماه یعنی چه میشد؟ یعنی یا 29 یا که چه میشد؟ یعنی یا که 30 میشد. انا اینجا اگر که ماه دیده نتونستیتون به سبب ابر و باران و برف و بوران و تو چیکار کنید؟ یعنی شعبان پره کنید، 30 کنید شعبان. فهمید؟ این رد که بمیشد حنابلة بمیشد. فهمید یا نفهمید؟ اذا الان اینجا چی میکنیم؟ یعنی اذا هم حالتند اگر ماه که دیدیم، نه ماه که دیدیم خلاص ماه به دیگه چی میکنیم؟ اگر ماه که نمید هر دو حالتند چیکار میکردیم؟ یعنی ماه کامل میکنیم. یعنی فهمید یا نفهمید؟ این چیز ماه کامل میکنیم. سنة إمام رحمه الله حديث عن أبي مالك الأشجعي عن حسين بن الحارث الجدلي جديل قيس أن أمير مكة خطب ثم قال أهد إلينا رسول الله صلى الله عليه وسلم أن ننسك للرؤية فإن لم نراه وشهد شاهدا فإن شهد شاهد عدل نسكنا بشهادتهما. فسألت الحسين بن الحارث من أمير مكة؟ قال لا أدري. ثم لقيني بعد قال هو الحارث بن حاتب أخو محمد بن حاتب. ثم قال الأمير إن فيكم من هو أعلم بالله ورسوله مني وشهد هذا من رسول الله صلى الله عليه وسلم أومى بيده إلى رجل. فقال حسين قلت لشيخنا جنب من هذا الذي أومى إليه الأمير؟ قال هذا عبد الله بن عمر وصدق وهو أعلم بالله منه. إذن الحديث إذن چه بدل اولاد میکند؟ حدیث بدل اولاد میکنه که چیز؟ حدیث یعنی در اومدن، یعنی ماه ما به کی خبر میتید؟ ماه نم رمضان در اومد گفته باید که چی دو شاهد اگر اومده ما به خبر تید، دو شاهد خبر تید، هر دو همیش شاهد خبرش گرفته چی میکنیم؟ یعنی نم هر دو شاهد قولش به چی میکردیم؟ یعنی ما عمل میکنیم. دو شاهد اومده. دلیل همجن حسین بن الحارث الجدلی میگوید که نم امیر مکه خطبه کرد. وقتی که خطبه کرد گفت که رسول صلی الله علیه و سلم ما گفت که امیر رؤیه گفت، مسئله رؤیه یعنی چه؟ دیدن ماه. گفت که اگر خدا ما نبینیم دو شاهد عادل اومده خبر تید گوید که ما ماه دیدیم گوید، یعنی چه هر دویم شهادت چه قبول میکنیم. نم سونه ابو مالک الاشجعی حسین گفتم که امیر کی بود؟ بیان سونه گفت که نمیدونم. گفت لیکن دویم بار سونه گفت که وای حارث ابن حاتب بود. از شاهد حارث ابن حاتم گفت که این چیز از من بهتر میدونسته که عبدالله ابن عمر پرسید و عبدالله ابن عمر رضی الله تعالی عنه اشکرد صدق راست گفت. یعنی اذن یعنی ما خدا ما نبینیم شرط نه، یعنی ما هر کس الله دیدنش شرط نه. اگر همین دو شاهد عدل، دو شاهدی که مثلا عدل باشد، یعنی هر دوش مثلا چه ثقه و عدالت باشد، عدالت داشته باشد، اومده و به خبر تید خبرش چی میکنیم؟ یعنی قبول میکنیم. فهمیدید؟ و این حدیث یعنی امام تصحیحش دارقطنی چی نقل کرد. اذا فهمیدید؟ وكذلك عن ابي بكر بن نافع عن ابيه عن ابن عمر قال ترى الناس الهلال فاخبرت الرسول صلى الله عليه وسلم اني رايته فصام وامر الناس بصيامه. رواه ابو داود وابن حبان والحاكم وقال على شرط مسلم. اذا این حدیث ابن عمر اذا چه میشه؟ اینم حدیث صحیح و نم یعنی حدیث نم حسین نم حدیث حسین جدلین ده چی میگیم؟ عدد لا مفهوم له. یعنی این معنیش نه که
dukas agar dukas kam boshlad chi qabul mekim yo ne qabul mekune chi qabul mekune hamma bayani chi umad ya'ni hadis ibn Umar umadki بگوید ماه رمضان اند چی شد تراء یعنی آدم‌ها چیکار کردن حرکت کردن ماه دیدن و من اومده خبر دادم که یا رسول الله من ماه دیدم و رسول صلی الله علیه و آله چی کرد یعنی امر کرد که بر اومده چی روزه داره گفته امر کرد دیدن یعنی چی میشد یعنی در اومده رمضان با شهادت یک کس چی میشد ثابت میشد والله اعلم والحمد لله رب العالمین صلی الله علیه و روی اگر مثلا باشد که دیده نشود سونه کامل میکنه نعم نعم لیکن صاف باشه دیده نشود خلاص خلاص يعني معناش مثلا ما نست يعني ما نست خلاص نست يعني خلاص إن عندما ينام كي خلاص ما نست يعني ما نست Badır dün de bu. Badır dün de bu. Badır dün de bu. O düğün mü solandı kitap. Badır solu dün de şurada. Badır mohi Ramazan solu dün de şurada. Ha. Düğün Ramazan anışta gittim. Çıkıl? Ha. نعم نعم ما في بأس مشى رمضان مبارك مثلا رمضان كتير تبريك كردن چه جگه کدوم حدیث یک منه اینا ما من حديث حنابلة برات يعني معناش که بهش میگن لا تقدموا رمضان بيوم او يومين يعني باي هوچ کوم میکنن البکورشون يقدمون رمضان بيوم يعني فهمت يعني برای که رسول صلی الله علیه و آله میگفت که حدیث یکم انده خصوصا یعنی رمضان یعنی چی وقتش بگیرید رمضان چی پیش نگیرید یعنی احتیاط بده گاب نیست اینجانده یعنی احتیاط بیا مثلا همین روز رمضان نباشه گفتم مثلا چی نکنید یعنی وقتش به چی رمضان نگیرید یعنی ها يعني هم آدمی که مثلا یعنی نظر شای نام یعنی روزه داوود دارد یا که روز پنجشنبه دوشنبه دارد یا قضا گشای مثلا میشد اما مثلا یعنی از باب همین احتیاط گفته نگیرید یعنی نگوید که مثلا بیام روز نواد اگر رمضان نباشد نه رمضان باشد رمضان یعنی شک کار نگیرید اما حدیث ابو عمار ابن یاسر چی میگه رسول صلی الله علیه و آله میگه که من صام یوم شک فقط عصى ابو القاسم آدمی که روز شک یعنی همین روز چی میشد یعنی 30 شعبان آدم روزه گرفت و ابو القاسم چیکار کرد یعنی روزه ایسیان کارگی میشد یعنی ها سی یوم شک سی شعبان میشد 30 شعبان روزه نمیگیره ها یعنی حتی اینم بهتر میگه یک روز یا دو روز پیش نگیری برای که دو مونت یعنی چیزا